ہمے کوہ چست کتا مردکا، دگہ کسا چست کت نہ۔ زنگی ءِ وقت زمانگا ادا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دروت گلیں راج، ہر کجا شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ گم و سکی و سوری مگندات ئے۔ مرچی پدا ما شمارا وتی یوٹیوب چینل ءَ ماہکان ولاگ ءِ تہا وش اتک کنیں۔ مرچی ما اتکگیں یک جاگہے، داں کوہے استیں کہ ما اے چکا نشتگاں، زنگی کوہ مشہوریں۔ زنگی گنز ءِ جاہمنندیں مردے بیتا، زور ءُ طاقت ءَ سک پر بیتا، بزاں کہ مزنیں پہلوانیں مردمے بیتا۔ و مرچی ما اتکگیں زنگی ءِ بابت ءَ، ہمے زنگی ءِ کوہ ءِ بابت ءَ کہ زنگی ءِ وزنی ءِ کوہ چست کتا۔ اگاں شما مئے چینل ءِ تہا نوک ات، گڑا درستاں چہ پیش مئے چینل ءَ سبسکرائب بکنے و ساتھ ساتھ بیل آئیکن ءَ ہم کلک بکنے۔ ایشی ءَ چہ ایشیں کہ مئے ہرچ نوکیں تامرے شمارا بآسانی گوما دست بکپی۔ انچو کہ سالے شمارا گپ ءَ زنگی کوہ بارے ءَ، زنگی کوہ گنز ءِ گوں پانوان ءِ درمیان یک جاگہے گوشنت لانڈو۔ لانڈو ءَ چہ کمو دیمترا کا یک ڈکے است، ہمے ڈک ءَ یک کوہ ایریں۔ ما تقریباً اتکیں ہمے کوہ درگتا۔ اے ہما کوہ ایں کہ زنگی ءَ سالے شمارا پیش داری کمو اے سائیڈ ءَ۔ اے کوہ دیما چہ بگلا کتگی، یعنی کہ بگل یک دستی ءَ گوشاں، بگلا کتگی، اودا چہ اودا چست کتگی، آرتگی ہمدا راہ ءِ سرا۔ آ ٹائم ءَ استی اے کوہ چیر ءَ سئے پادگ داتگ بیتی، اے برز ءَ استی پادگانی سرا بیتا، گڑا ہمدا اشی ءَ وتی نشانی واسطہ اے کوہ ایر کتا بیتا۔ او پدا نی استیں مارا نی یک رحیم نامیں بچکے سنگتے ملت گنز ءَ، گڑا ما دو روچ ءَ پیسر بھی اشی پٹ پول کتگا، مارا دست نہ کپتگا، بلے نی رحیم ءَ مارا آرت پیش داشت گنزا چہ۔ آئی ءَ گو کہ زنگی کوہ ایشیں، بلے ادا چو کہ اے ٹریکٹر ءَ نی بلیڈ جتگ و دور داتا، ہما پادگانی سرا انی موجود نہ ایں، انی جہلا ایریں۔ انچو کہ شما گندگ ءَ مروچی ما یک جنگلی توکا، یک کوہی توکا، بزاں کہ یک شنگی ءِ ڈگارانی توکا ما نشتگ و موجود ایں۔ مروچی مارا سئے روچیں ما پٹ و پولائیں، آ زنگی کوہ ءِ بابت ءَ پٹ و پولائیں، ہما کوہ کہ زنگی بزاں کہ یک پہلوانیں مردمے بیتا و پرانا قدیمی مردمے و ایشی رپت و آمد چہ لانڈوا و درانا و بگندے ہمے جنگل ءِ توکا بیتگاں۔ و یک کوہ بیتا، اے کوہ ما درگیتکا مروچی، کوہ ءِ بابت ءَ ویڈیو توکا شما گندگ اتگ کہ چنچو مزنیں کوہ، چنچو ایشی وزنیں، فضل ءَ شمارا ایشی بابت ءَ گوشت۔ بگندے کہ اے کوہ ءَ دیریں، دیریگیں وقتے گوستا، اے کوہ ءَ پادگ کپتگاں۔ زنگی قصہ ایشیں کہ ما چما مئیگا نئیتا، ما پہ گوش اشکتہ کہ اے پکائیں۔ ہمے کوہ چست کتہ مردکا، دگہ کسا چست کت نہ کتہ۔ گنز توکا نہ، اے مئے ملک ءِ ایریا ءَ کسا چست کت نہ کتہ۔ لہتیا ہما جاگہ ءَ ہٹینتہ، جاگہ ءَ ہٹینگا چہ بعد دگہ چست کت نہ کتگے۔ پہ اشکتہ، مئے چما نئیتگ و مئے وقت نہ بیتہ پہ اشکنگ ءِ حسابا ما اشکتہ ہمے ہبر۔ عابد جان، من ترا اے جست کناں، اے کوہ ءِ کساس چنچو کلو بی، مطلب وزن ءَ؟ صالح جان، اے کوہ ءِ کساس ما چارے تو ما وتی کوششوں کو، چار پنچ نفر اتیں ما شما کہ کوشش کو چست کنگ ءِ کو سرینگ ءِ، ہچ گنجائش نیست تی۔ تقریباً ایشی وزن 450 یا کہ 500 ءَ ہچ وڑا شیا مکش صالح جان ایشی، اور ایشی کہ بازی وزن سک باز ایں۔ زنگی ءِ وقت زمانگا ادا چہ بنڈل لڈتا، بنڈل، ما گوشتے بنڈل وقت زمانگا میداں گوشتا، بلے انی بلوچی زبان ایشاں گوشا کہ پشکی بنڈل، پشکی ماہیگی پشک۔ اور دومی بنڈل گوشا یک پٹنے، پٹنا گوشا، ایشی ہم گوشا بنڈل۔ ای لڈتگنتے گوادرا برتگنتے، گوادرا داتگنتے، باہے واسطہ برتگنتے، گڑا والی سانڈ کہ درتکا چہ رایا، کشکا آیگا بیتگاں۔ گڑا دریپاں بیتہ چو مستیں لیڑوا اتکا، اشیا چارتہ کہ منی اشترا اے مرد کئے پازاگے۔ اشیا یک لٹے دست بیتہ، ہمے لٹ زرتہ ایر کتہ ہمے آسن چکا سنکلیا۔ اشیا زور جتہ چک واگ وارتہ، چک واگ وارتہ۔ اشیا گوشت پدا چکتہ کہ من برواں مردمانی نیما، اشیا داشتہ۔ گڑا اشی توکا چہ پدا سلطان حال رستہ، سلطان اتکا، سلطان مردم اتکا، نفر اتکا کہ تو اے کار کتہ، منی سانڈ کسا نہ داشتہ، من تئی سانڈ داشتہ کہ من نہ لوٹتہ کہ منی پشتی نیما بدریپی تو منی اشتراں اے پازا بگے۔ من اے لوٹتہ کہ من وا سانڈی دگہ سانڈ منی بگ توکا دور مکن، من نشتہ۔ گڑا سلطان ءَ گوشتہ کہ تو گوں منی سانڈا یک بندے بگر۔ من گوشتہ، من تئی سانڈا بند گراں۔ بند گراں، بندا و یک طریقے اسے، ہنی و بند ٹیم نے، دنگا من راہ ءَ، من نوکی وتی بارا بوجاں۔ بارے بوتکا، شپا شام کتا، صحب ءَ 6 بجا اشی ءِ دیوان بیتا گوادرا۔ والی کلاتا، والی کلاتا نی اشی دیوان بیتا، اودا کہ شتا رستگا جنگ واسطہ رستگا، اشی ءَ کہ ببخش یک سادے ریستا، شلوار نیپگا لانچی ما پٹارے، اے شلوار نیپگا ما کشتگی۔ اور دومی پٹار برستا، اے شلوار نیپگا چے سربر بستگی۔ اے چیا کت بستگی کہ اے جاگہ بستگی کہ من بلوچیاں، منی نیپگ، سلطان سانڈ واسطہ منی نیپگ، باید مسیدی من بے عزت مباں۔ گڑا ایشی اے کار کتگ، صحب ءَ شتا۔ گوشتگی منی سئے شرطاں۔ منی اگر تو سئے شرطاں پورو کنے، من تئی چیا سانڈا گوں ملے گراں۔ اگر منی شرطاں پورو نہ کنے، من تئی سانڈا گوں مل نہ گراں۔ گوشی شرطاں بگوش۔ گوشی شرط منی یک ایش انت کہ اگر من کپتاں، پرشتاں، منا نہ ہون جون، اور اگر تئی سانڈ کپت، نہ تئی سانڈا ہون جون نے، اے توکا چے ہون جون نے۔ گڑا اے سلطان ءَ لکھتا، دستخط کتا کہ ما سانڈے ہون جون نہ گراں، ترا ہون جون نے۔ گڑا کئے اوشتاتا، سلطان سانڈ کہ اوشتاتا، اے اوشتاتا، دیم ءَ اوشتاتا، گوشتی کہ اولی بنداں من بگراں یا تئی سانڈ گے، تئی مردم گے؟ گوشتی نا، منی مردم گے۔ گڑا ایشی ءَ کہ دست جتا ادا سرین ءَ، سرین کہ گپتا چکتگی، زنگی ءِ پاد چست نہ بیتگاں چہ زمین ءَ، زمین ءَ چہ نہ سستگاں ایشی زور مزدی ءَ چہ۔ گڑا ایشی ءَ کہ زور جتا، گوشتی ہاں، ایشی وتی زور جتا، نے منی پتی؟ گوشتی نا، انگا دگہ دو ہا۔ گوشتی بلی جا، ایشی پدا چکتا چست کتا، جتگی زور، داں چارتی زنگی پاد نہ سداں۔ گوشتی ہاں، گوشتی انگا شرط ءَ یکے بچتا۔ شرط اے بچتا کہ پدا اے زور ءَ جا، اے زور ءَ بعد تئیگیں۔ ایشی ءَ پدا دست بنداتگ و چکتگ بجن ءَ زنگی ءَ، زنگی چست نہ بیتا، زنگی پاد نہ سرتگاں۔ اور زنگی ءَ گوشت کہ ہاں، نی چی بیت، چی گوشے؟ گوشی نی تئی پتی ایں۔ نی ایشی ءَ کہ زنگی ءَ کہ دست کہ بش کتا، چو کہ چست کتا، اند اشترے تو جلکا بکنے، چو جلکا مچ کرے، ہورو بکنے گوات سرا، ہمے ہورو وڑا اے چکرتے، چکرتے کہ یل داتی زمینا، خطرہ سئے جاگہ پرشتا۔ سئے جاگہ پرشتا، سلطان ءَ گوشتا، سلطان چو تشے پاد کا کہ تو بایدے منی کرا یک سانڈے بہ بے۔ گوشتی، نا، ما سانڈ، تئی سانڈ شر نہ، ما وتی سانڈا شر۔ ما چار بنڈل زیرا چہ جیونی ءَ کارا گوادرا دیا۔ گوادرا منا رشی ہستانا، ہستانا منی واسطہ سک باز ہے۔ آئی ءَ گوشتا، نا، تئی چکی دا نواسگی ما آزاد کناں واشکا توکا۔ گوشتی، نا، ما ہچ نہ لوٹاں۔ فضل جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب چنچو پٹیں برزی ءَ، چنچو پٹیں چو دراجی ءَ؟ صالح جان، اے منوا پٹ کت، چارت۔ اے ہستے کوہ برزی ءَ کہ چو ایریں بھی دو پٹیں، بلکہ بیت کت کن چیرا چیزے کلیں بھی ہستنی نا، کوہ سرے کل بھی ہستیں، بلے دو پٹ ہستے ایشی برزی، او دو پٹ ایشی چو لمبائی ایں، دو پٹ ایشی چوڑائی ایں، او تقریباً ایشی آ سائیڈا بھی پٹ بکنے، بچارے بھی دو پٹیں، اے سائیڈا بھی دو پٹیں نے لکیا، او بلکہ بیت کت کن جالا چیزے کلیں کہ زمین چیر ایں، دیریں وہدے گوستگی، او 100 سال یا 110 سال گپ ایں۔ اے زنگی عمر 100 یا 110 سال گپ بی کہ چیا مئے مردم گوشن کہ زنگی چیزے مردم مارا گوشن کہ مئے پتاں یاد بیتہ، یعنی مئے پتانی ہمسرو بیتہ۔ آئینی ہمکاریں مردمے بیتہ، دہکانے بیتہ، او دا کشت کشار کتگی ڈگاران توکا، بلکہ بیت کت کن اے دا زمین بھی ہستیں، ہما زنگی ڈگار بھی ہستاں، بیت کت کن ہمے علاقے توکا ہستاں کہ اے گنز ایریا ایں نا۔ گڑا اے گنز مردماں کہ وقتے کہ زمستان کہ بیتا، اے اتکگ لاڑو ءَ ہمے کوہانی کچا کورانی توکا نشتگ، کڈک بستگ، لوگ نہ بیتا، تگرد نہ بیتا، چادرے سریگے چو پالوشتگ، کڈکے لوگ بستگ، ڈگرکے لوگ بستگ، نشتگ۔ گڑا یک روچے گرماگا چہ ایشاں چون کتا، اے ہمسایگاں درستاں لڈتہ شتا۔ زنگی بیتا، شدی شدی مردم ہمیشی لجرے پنڈے، دارے چے، چیزے چے۔ گڑا اے کہ شتا گنزا، چادما چہ اتکت بیگاہا، دک آسر ٹیما دک مات نشتہ، ماتا جست کتی کہ منی قوم راج، اسی قوم راج ہر کسا اشتر بیتا، لڈتہ شتا۔ ما بچتگ منی پیوڑ تو اشتر، اشتر بچنگو بازارا پا گپتا آرتا۔ گوشتی ما اشتر نہ گپتا، پا نہ گپتا، بلے منی اللہ خیر کا۔ تو چست کن، لوگ تگردا چست کن، چست کتگا تگرد کتگا کجابا توکا وقتا گوشی کجابا، کجابا تحتا گوشاں۔ اور کجابا توکے کتا، گڑا جست کتا دگہ چی بچتا؟ گوشی آس کتگ سیدارا بچتا۔ گوشی چو مبی کہ منا پدا گنز مردم ہمسایگ منا یہ شکر بجن کہ آس کتگے دور داتگا۔ آس کتگے ہوں دست چارتگا منجوا کتگا، مات چست کتا بجان توکا کتا۔ گڑا یہ کنڈگا جتگ، کنڈگا کہ سر کپتا، گڑا چیا جلکا برے سمجھتا۔ وقتا اگر جلکا نظر ہے، آہاں گوشتا ما مید ڈیرو، مید ڈیرو ابرے سمجھتا، ما بلوچ گوشی جلک۔ ایشی ہما دراجیں جلک سرا چکراں کتا، مردماں چارتا، ہمسایگا چارتا کہ زنگی پیداگے بلے تحت بجان توک ہے۔ اودا کہ شتا رستا، گوشی زنگی تو ما گوشتا نوکی ما کایتی نہیں ما۔ گوشی شما من آ وقتی نہ برتا گوں۔ ما تا گوشتا برو اشترے چار، من چارتا ما کئی اشترے ما بگرا۔ ما تا بڈا کتا آرتا۔ پدا کہ تحت چارتگے، تحت توکا کہ آس سئیں پادگ کتگ ہوں گونگو۔ گوشی زنگی تو وتی کوہ دور نہ۔ گوشی اناں کہ نہیں، بل رندا منی آس کتگ شگانا منا مجا کہ تئی آس کتگ لاڑوا پش کپتگاں۔ اے لاڑوا زمستان ء ٹیم کہ بیتا، اے اتکا کوہانی کچا داشتگے، کوہانی دیما داشتگے کہ گوات گوریچ کہ کئے، ما باپ بئیں۔ گرما کہ بیتا، گرماگا دران اشتگاں۔ دران یک بلاہیں زیدے، وشیں زیدے۔ گل چاروکاں، اش ات مرچیگیں مئے ویڈیو۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے۔ شمئے لک منت واراں۔